نوشهروفيروز کان خبر شامل ڪيون پيا ڊسٽرڪٽ رپورٽر محمد حسن سومرو جي رپورٽ مطابق سنڌي ادبي سنگت سنڌ جي مرڪزي سڏ تي نوشهروفيروز ۽ شاخ بچل مهر پاران شهيد صحافي جان محمد مهر جي خون سان انصاف ۽ قاتلن جي گرفتاري، ننڍڙي پريا ڪماري جي بازيابي، پروفيسر نوتن لال جي آزادي ۽ فاطمه ڦرڙو جي خون سان انصاف لاء نوشهروفيروز جي. ميان الله واري چوڪ تي احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي خطاب ڪندي سنڌي ادبي سنگت جي ضلعي رابطا سيڪريٽري ايم ظفر ٽڳڙ، شاخ نوشهروفيروز جي ڪائونسلر امجد ميمڻ، ساگر يوسف منگي، شاخ بچل مهر جي سيڪريٽري مير حسن مهر، محمد اياز راڄپر، جنيد نازو وسطڙو، عتيق وسطڙو، زاهد لنڊ، اعجاز ٽڳڙ، فرمان نول ۽ ٻين چيو ته سنڌ ۾ ڪو به ماڻهو محفوظ ناهي. روز روز اغوائون، قتل عام معمول بڻيل آهن. اسان جو مطالبو آهي ته شهيد جان محمد مهر جا قاتل ۽ سهولتڪار گرفتار ڪري عبرتناڪ انجام تي پهچايا وڃن. سنڌ جي نياڻي پريا ڪماري ۽ پروفيسر نوتل لال کي آزاد ڪيو وڃي ۽ فاطمه ڦرڙو جي خون سان انصاف ڪيو وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. قاتل نوتل لال کي آزاد ڪيو.